اے سمی جنکے 14 سال، گوں دروشما بے مثال، داری تو شوقی عبادت ءِ، ذکر و نماز ءِ، طاعت ءِ، بندی۔ وش اتکے مڑاداریں چاروکاں۔ مڑاداریں چاروکاں، ہر جاگہ ءَ خوشحال بات ئے، وشیانی جمبر شمئے سرا ساہیل باتاں۔ مئے جہد، مئے کوشش ہر وہد ءَ ہمش انت کہ ما یک نوکیں مہمانے، یک بزاں زانتکارے، ہما ہنرمندیں مہمانے شمئے دیما بیاراں و پیش بکناں۔ مرچی ما کاران اتکگیں، وحید جشن ءِ مہمان جاہ نشتیں کہ ادا مئے یک بلوچی زبان ءِ جوانیں گشندہ ئے، بزاں کاران ءِ نندوکے۔ و شما ہم اگاں ما آئی نام ءَ بگوشاں، شما جوانیں وڑے زانے کہ شما آرا گوش داشتہ۔ مرچی مئے دیوان توکا ساڑی انت نبی بخش دلبر کارانی۔ واجہ نبی بخش، ترا وتی دیوان توکا وش اتک گوشیں۔ نبی بخش، مرچی مارا باز وشی بی کہ تو مرچی مئے دیوان ءَ اتکگے و وتی قیمتی وہد ءَ چہ وہد کشتہ کہ ما شما ہم نیادن وحید جشن ءَ کہ مئے یک شریں دوستے و شریں ادب دوستیں مردمے۔ ترا ما تئی ازم ءِ بابت ءَ چیزے جست کنیں، تو مارا مئے گلیں چاروکانا سرپدی بدے تاکہ ما بزاناں کہ تو اے فیلڈ چونے شروع کتا و کئے چہ متاثر بوتگے۔ تو مارا بندات ءَ بگوش کہ تو اے فیلڈ ءَ چون اتکے، تو کئے چہ متاثر بوتے؟ جی واجہ، من متاثر بوتوں شہ کسان اتوں، مدرسہ ءَ وانگ ءَ اتوں۔ من لیاقت عابد ءَ اور نور خان بزنجور ءَ عارف بلوچ ءَ را گوش داشت۔ من شما ءَ متاثر بوتوں، من اے فیلڈ ءِ تہا اتوں۔ گڑا آ ٹائم ءَ کہ تو نور خان بزنجو زی کہ گوش داشتگاں، عارف بلوچ گوش داشتہ، گڑا ترا تئی علاقہ ءِ توکا چوشیں مردم بوتگ کہ ترا اے فیلڈ ءِ نیمگا گیشتر سکینے داتا، بزاں دلبڈی کتا، تو وتی جہد ءَ را دیما برتا؟ جی ہو، لیاقت عابد صاحب بوت۔ وہدے کہ تو گشندہی کہ بندات کتا، تو کجام، یعنی کہ تئی ارادہ چی بوتا، تئی ہما شوق ءِ پدا بندات کتا، تو یک ذہن ءَ یک سوچ داشتا کہ من بلوچی زبان ءِ واسطہ یک چیزے بکنیں؟ جی واجہ، منی شوق بوتا، پدا اے بوتا کہ من گوشتا کہ جہدے کناں وتی بلوچی زبان ءَ دیما براں۔ اچھا، تو مارا بگوش کہ مرچی دورے کہ گشندہ انو تو گوش دارگا ئے، اے ایشاں چہ تو کئے ءَ چہ متاثر ئے، تئی ہیالا کئے وش گوشگا ئے؟ چہ کسانیں گشندہ ایں۔ کجام چاہے بہ بی، یعنی کہ تو کئی ءَ چہ آئی ءَ گوش دارے و آئی ءَ چہ متاثر ئے؟ اے ٹائم ءِ تہا شیشان گوش دارگا ما خیر جان باکری اور گلاب جمعہ ءَ زیادہ گوش دارگا۔ ایشاں چہ متاثر ئے شما؟ جی ہو۔ اچھا، نبشتہ کار نیمگا نوں رواں، ہما کہ شعر لکھن تو شمارا دیاں، تو ایشاں چہ کیا متاثر ئے و کئی نبشتہ کتگیں چیزاں تو وان ئے و گوش ئے؟ واجہ قیوم سادگ ایں، حسرت خارانی، حبیب دانش ایں، ایشانی گوشن اور ایشانی شعران ما وانتگ وانن۔ اچھا، انو مرچی یعنی کہ تا روچا بگر تک کہ تو اے فیلڈ وتی شروع کتا بزاں گشندہی، تئی تنیگی چچو نوار مارکیٹ ءَ اتکو کومر سر بوتا؟ 55۔ 55 یعنی کہ تو کیسٹ کتا؟ جی ہو، کیسٹ کتا۔ تئی اے گلوکاری فیلڈ ءِ جند ءَ را چچو وہد ایں؟ اے 2004 ءَ شروع کت۔ 2004 ءَ۔ تو سال ءِ سرا کیسٹ کتا کہ ماہ ءِ سرا، ہفتگ ءِ سرا؟ جی نہ، ما 4 ماہ ءِ سرا، 5 ماہ ءِ سرا۔ اچھا نبی بخش، تو مارا بگوش کہ مرچی ما شمئے ہما سوتاں کہ گوش داریں، گیشتر اے سوتانی توکا جنک، یعنی کہ گیشتر جنک کہ توسیپ و ستا بوگا ایں، ایشی مستریں وجہ چی اے کہ مئے قوم ہمے وڑ گوشداری یا کہ مئے شاعرا را وتی وطن ءِ گونا، وتی درچک و دارانی گونا مہر و محبت نیست ایں؟ جی، مئے شاعرانا وتی وطن ءِ مہر و محبت نہیں۔ گڑا تئی ہیال ءَ اے وڑیں شاعری، اے وڑیں شعر بلوچی زبان ءَ را یک شریں پائدہ دات کن؟ جی نہ، اے وڑیں شاعری نہ۔ گڑا شما گشندہ پرچا یک راہ در نہ گیجے کہ ما شریں ادبی چیز بگوشیں تانکہ مئے زبان یک شریں اسٹیجے سر بی؟ پرچا کہ انو زبان ءِ دیم ءَ بروک ازمکار شما گشندہ ئے۔ جی۔ تو اگاں یک شریں سنجیدہ شعرے بگوشے قوم ءِ دیم ءَ بیارے، آ قوم مجبور اے کہ ترا کہ گوشداری، آ شعر ءَ گوشداری۔ وہدے کہ اگر تو مگوشے اے وڑ سبکیں شعر، منی خیال ءَ شاعر ترا زور پرمات کن؟ جی نہ، پرمات نہ۔ گڑا شما پرچا ادبی چیز نہ گوشے وت؟ جی بھئی، شاعرے کہ بندی جوانیں ادبی چیز بہ تو لازم مگوشن۔ واجہ تو مارا بگوش کہ تئی نام و چونہا نبی بخش ایں۔ جی۔ او باز یعنی کہ ہما گشندہانی نام، جیسا کہ گلاب جمعہ، آئی ءِ پت ءِ نام جمعہ ایں۔ جی۔ استاد مسلم حمل ایں، آئی ءِ پت ءِ نام حاجی حمل ایں۔ نوں تئی نبی بخش دلبر ایں۔ دلبر یعنی کہ چون تو ترا پر کتہ، دلبر تئی مردمے نام ایں یا کہ کجام حوالہ، ایشی بارہ مارا گلیں چاروکاں نمبرے بگوش۔ واجہ منی یک چانے والا ایں، منی دوستے ایں، اے نام ءَ را پر کتہ کہ نبی بخش دلبر۔ یعنی کہ ترا تئی یک چاہنے والے ترا گوشتہ کہ وتی نام ءَ نبی بخش دلبر بکن۔ جی ہو۔ دوستا رو لیب گوازی نیمگا۔ اے ترا کجام لیب گوازی شوق ایں گیشتر؟ جی من فٹبال ایں۔ تو وت فٹبال لیب کنگا ئے؟ فٹبال لیب کنگا۔ اچھا استاد، تو مارا بگوش کہ تو کہ انچو نوار کتا، تئی کجام نوار گیشتر گوشدارگ بوتا؟ ہمے نوار ءِ وجہ چی، یعنی کہ تو ٹاپ چلتگ ئے و ہرچ نیمگ ءِ مردم ترا گوش داشتا؟ واجہ 28 نمبر کیسٹ بوتا منی۔ آ جوانیں وڑیا جی ہو، جوانیں گوشدارگ بوتا؟ جی ہو۔ تئی مشہور تریں سوت کجام بوتا کہ ہرچ چوکے دپا اگاں ٹریکٹر گوزگا بوتا، ہمے سوت پر بوتا، اے کواں بوتا؟ ارجی بات منی سمی ترا قربان کناں سا، او سرا زلف چو تہاریں سیاہ شپا بالاد گشئے چو کوکرا۔ اے سمی جنکے 14 سال، گوں دروشما بے مثال، داری تو شوقی عبادت ءِ، ذکر و نماز ءِ، طاعت ءِ، بندی مسیت ءِ پہ وتا، آ ذوالجلال ءِ محبتا، وانی تو نفل دو رکعت سمی ترا ہے، چی مبات ہا گوانک جما، تو پتا پادا کہ مرگاں بانگ دا۔ جی بات منی سمی ترا قربان کناں سا، او سرا زلف چو تہاریں سیاہ شپا بالاد گشئے چو کوکرا۔ واہ، باز منت وار تئی کہ تو مئے گلیں چاروکانا مارا اے وشیں سوتے گوش داریں۔ لک منت وار تئی۔ نبی دلبر تئی لک منت وار کہ تو وتی قیمتی وہد کشت و مارا ادا وہد دات، وتی ہما ازم ءِ بابتا، زند ءِ بابتا مارا سرپدی دات۔ نوں مئے پروگرام وتی ہلاسی ءِ نیمگ ءَ روگا ایں۔ و گڈ سرا تو مئے گلیں چاروکانا، گلیں راجا را تو چی پیغام و چی نصیحت کنگ لوٹے؟ منی پیغام واجہ دین اش کہ اے علاقہ ءِ تہ نشتگاں یا دبئی ءَ یا دگہ جاگہ نشتگاں، وتی بلوچی زبان ءَ بیال مہ کناں اور وتی بلوچی پچ پوشاک ءَ بیال مہ کناں۔ گلیں چاروکاں، اش ات مرچی مئے مہمان نبی بخش دلبر خارانی۔ دیمترا انشاءاللہ دگہ یک جوانیں مہمانے ءِ گونا شمئے دیما کائیں۔ مئے پروگرام ءَ الم سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے و وتی کمنٹس جوانیں مارا بدیے، وتی رائے مارا بدیے تاکہ ما دیمترا یک جوانیں کارے کت بکناں۔ من رحمت غلام گوں کیمرہ مین نور حسین کمال ءِ ہمراہی ءَ مارا اجازت بدیے۔ اللہ ءِ میارے۔